سلامت رو آب آتشاد رو نعرے دی پابندی ہے یا میں حیدر حیدر کراں یا علی بسم اللہ مہربانی سے مہربانی سے آب آتشاد رو بسم اللہ کراں میں تیرا زین ہوں تو میرا زین ہے میں تیرا زین ہوں بسم اللہ تو میرا زین ہے نبیوں کا چین میں تو میرا چین ہے بابنا لگے گا لگے گا صحیح اچھا مالک دینے کے ناراض ہن تو سنت وجو میں رک یار ہند نہیں یار میں کلام قصیدہ علی بادشاہ دی شان وچ پڑھنا چاہنا نجف دے والی دا قصیدہ نجف دے والی دے نوکرن وچ پڑھنا چاہنا اور علی دے نوکر سجے کھبے دیکھیں علی دے نوکر سجے کھبے دیکھیں ہو نہیں سکدا کائنات دی قیمت اشے جناب دے حوالے پردے گا بات علی بادشاہ دے نال کریم ذات مخاطب ہوئے تے فرمیندا پردوں کو چھوڑ کے جاؤ زمین پہ میں ہوں حجاب میں تیرے یقین پہ صدیوں کے دوریا صدیوں کے پیاسے سرور کے بسم اللہ اللہ بھاوے فرنٹ سیٹ تے چھوٹے چھوٹے بال بیٹھے ہیں میں کو ممبر ای پھر نہ بوزی بسم اللہ کرنا اب آتشاد رو مالک فری زندگی دراز فرماوے استاد دے دروازے تے جبرائیل شاگرد بن کے ہاتھ جوڑ کے آ کھڑا ہے جناب عمران دی حویلی دے باروں ہاتھ جوڑ کے دے علی دی اما استاد دی اما اللہ دا پیغام گھن کے آیا کیڑا پیغام جبرائیل لیتا ہے جبرائیل آدھا ہے لایا ہوں عرش سے رب کے پیام کو کعبہ بے چین ہے تیرے سلام کو جیو بھائی بسم اللہ ہزار سال جی آپ لایا ہوں عرش سے رب کے پیام کو کعبہ بے چین ہے بسم اللہ قصیدہ ایک اور پڑھی ہے جی موڈ ہے جب میرا حاضری تو ٹھیک ہے اگر جناب نے موڈ ہوئے تو قصیدہ اور پڑھ دیں میں قربان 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 تو آج ہی چھپ دوں میں قربان
قربان میں قربان میں قربان میں قربان میں قربان ضرورت ہے خدا کو ہے نبی سارے بڑے دے رہے ضرورت ہے خدا کو ہے نبی سارے بڑے دے رہے لکھے ایویں کتاباں وچ مشقت بہو کرے دے رہے لکھے ایویں کتاباں وچ مشقت بہو کرے دے رہے نبی گھر وی بڑے دے رہے ذہن وچ اے سچے دے رہے نبی گھر وی بڑے دے رہے پیچھے رہ گئے ہو پیچھے رہ گئے رجب دے چند تہرا نے جہاں کوئے دسایا ہے رجب دے چند تہرا نے جہاں کوئے دسایا ہے ضرورت نہیں خدا کو گھر علی کی تے بڑھایا ہے ضرورت نہیں خدا کو گھر علی کی تے بڑھایا ہے علی کا بیچ آیا ہے علی قبلہ بڑھایا ہے علی کا بیچ آیا ہے علی قبلہ بڑھایا ہے بسم اللہ آج خوشی دی رات ہے زیدی صاحب آج خوشی دی رات ہے بھائی غلام ہور بھائی جان آج خوشی دی رات ہے میں مشورہ دینا چاہنا الیکشن گزر گئی ہے ہن ایک واری سارے میں ڈڑے سو توجہ تھی گئی ہوں الیکشن گزر گئی ہے رزلٹ حالے آن دے ودن ٹھیک ہے جی جی تے نون نہیں جیت دیئے تو رزلٹ آسن جی بسم اللہ مطلب الیکشن نہیں مثال لیون مطلب ہے بڑی محنت کر کے اساں اپنا کنڈیڈیٹ گلین دے ہیں جیڑا ساکو موقع تے کام سادہ کڑھاوے جیڑا ساکو سڑکاں روڈ پکیاں دے وے سارے بالان دے سکول صحیح بناوے او بندہ اساں گلینے جیڑا ساکو موقع تے تھانے تو چھڑوا گھناوے او گلین دے محنت کریں دے نا چنگا لیڈر گلینے ہیں یہ پاروں اتھاں تے چنگا لیڈر گلینے ہیں تے جلے امام بڑا مر دیواری آن دیئے وہ جا امام بڑا ہیں جو اگو اگو امام تے پچھو پچھو پولیس ہوں دیئے بھائی جان اون ویلے غور کیتا کر توجہ کیتی کر امام ایسے بنا رہبر ایسے بنا لیڈر ایسے بنا جڑے اتھے ہی کام آمن تے اگھے ہی کام آمن شیر تے توجہ کرنی میں اپنے پیر بھی تعریف کرنا چاہنا دے سامنا چاہنا میرا لیڈر کیسے میرا رہبر کیسے میرا امام کیسے شیر تے توجہ میں پیا گا نبیان دا ولیان دا علی مولا سہرا ہے نبیان دا چلو گل خوند کر دے ہیں جتا رولا مکایا گئے چلو گل خوند کر دے ہیں جتا رولا مکایا گئے جتا ہے درد حد نب کے زمانے کو دکھایا گئے جتا ہے درد حد نب کے زمانے کو دکھایا گئے جدا ہمیں نبی مولا خدا مولا علی مولا جدا ہمیں نبی مولا خدا مولا علی مولا اے اعلان سرور دا نبی سوڑے تے کنگالے نبی سوڑے تے کنگالے اسے اعلان تو قربان میں قربان میں قربان اساں باہر میں نے ہیں نا اساں کچھی اللہ دی کانڈ نہیں لگانے ہیں ٹھیک ہے جی ساڑی کچھی این ساڑی کچھی این ٹھیک ہے جی ساڑا بیول مرکز ہے مرکز آلے نارا مرین دے بیٹھے ندے این رلے پہ ندے این رلے پہ سلوات پڑھو ایک مل کے چولا دیا جی بسم اللہ بھائی رال کے بولو علی علی کرنا سواب ہے وقت کاچی جھات پاتی بیٹھا بندہ کو چنگا لگ دے بسم اللہ کرنا اب
اچھا بس لالا اے نہیں سردی تک قران دا نام بسم اللہ اب آتشاد رو مالک زین بسم اللہ اچھا آخری قصیدہ ہے شہزادہ دشان شہزادہ علی اصغر بادشاہ دشان کی قصیدہ پڑھنے جو چھ ماندہ علی کیونکہ کلنا محمد اوسطنا محمد کلنا محمد سارے دے سارے محمد سارے دے سارے علی ہک نورن میں علی بادشاہ دے چھ ماہ دے علی دا قصیدہ پڑھنا چاہنا علی بادشاہ دے سونے پتر شہزادے علی اصغر دا قصیدہ پڑھنا چاہنا میں پیا دا عالم رانک خود تو ہے پیارا نو رجب شہزاد علی اصغر ہی جہاں تے سکھ نے میں سمجھ نہ کی میرے سر بادشاہ میں پیلا لے گھر اپنے دے وچ بھیج خدا نے لے لے گھر اپنے دے وچ بھیج خدا نے ہے دے جیو گھر اپنے دے وچ بھیج خدا نے صدا سلامت رو یا علی یا آباد رو بسم اللہ مالک زندگی ناراض فرماوے کرو حیدر حیدر شہر شہر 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 لوکا